ہوسی۔ اے اس ٹائم پانیاں وچ اے وی ڈبیا وا۔ نہ ہوسی، اوئے ماڑا فون وی سجی گیا تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں امید کرنا سو سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ جناب، تساں ایک افسوسناک بھی خبر یا اور تساں جڑا دسنے چلاں، کافی تساں پہلے بھی یوٹیوب نے کافی ویڈیو اپلوڈ ہوئی چکی ہیں اور فیس بک نے اندر بھی ویڈیو موجود ہیں۔ جیسا کہ تساں دسنے چلیں کہ اساں اس ٹائم موڑا کنیال تھی تھوڑے جے پچھا موجود ہاں۔ تساں سامنے نظر اچھنا ہوسی جے ڈیم نا پانی زیادہ بارشاں ہونے نی وجہ تھی اپر آئی چکیا۔ کافی اتھا جڑے گھر ہے او وچ ڈوبی چکے پانیاں وچ۔ نظر تساں اچھنے ہوسن۔ تاں مزید تساں اے دسنے چلاں کہ ڈیم نے جڑی حدود سی، حد بندی سی 1242، پانی اس ٹائم 1242 پر موجود آ۔ اس تی زیادہ اپر جے ہائیڈ پر کرن جیکا دودھ ہے، ڈیم نی اتنی طاقت نہیں جے پانی او روکی سکے۔ تے وقتی جڑے ڈیم نے جڑے دروازے ڈیم نے کھولی چکے، تے پانی جس نی وجہ تھی خارج ہونا پیا، مگر اس نے باوجود بھی اتنیاں بارشاں ہوئیاں۔ اج اللہ پاک نا شکر آ کہ موسم صحیح آ، بارش اج کونی ہوئی، اج دھپ سی صبح نی، تے ہن خیر جھڑ شڑ پیا ہوسی، پچھے تساں نظر اچھنا ہوسی، ہن پھر موسم بننا پیا بارش نا۔ تے دعا کرنے اللہ تعالیٰ رحم کرن، بارش نہ اتھوں وے۔ اگر بارش ہوئی، یہ کافی جگہ سلائیڈ ہوئی چکیاں، روڈ بند ہوئی چکے اور کافی بندے نے مکان گری چکے۔ تے اس ٹائم تساں دسنے کہ پانی اپر اچھنے نی وجہ تھی کافی جڑے مکان او ڈوبی گئے۔ اور تساں اگے چلساں اور تساں اگے بھی جلی دساں کہ کافی مکان ادھر بھی ڈوبی گئے۔ اور ڈیم نے نزدیک جتنے جتنے مکان سے نا، او مکان وچ ڈوبی گئے۔ تے لہذا او وی تساں ضرور دساں۔ ہاں جی ناظرین، تساں جیسا کہ اساں دسنے آں کہ سامنے مل لگی ہوئی ہے آٹے نی، اس تے علاوہ اگے ڈڈیال اتھوں شہر نظر اچھنا، ماشاءاللہ، بارش ہونے نی وجہ تھی ہن جڑا نا موسم صحیح صاف ہوئی گیا، بڑا خوبصورت نظر اچھنا۔ شاید اس ٹائم، اس ٹائم جڑا نا دن نیچے گیا ہوا تے ادھر روشنی دن نی پینی ہوسی، جس نی وجہ تھی جڑا نا اتنا روشنی وجہ نظر نہ اچھنا ہوسی۔ تو ہن مزید اگے اساں چلنے آں اور بقایا تساں جڑا نا جلی تے دسنے آں جڑے مکان پانیاں نے وچ آئی گئے۔ ایسے ہی جانے یار، ادھر ٹھیک تو نہیں۔ نہ، نہ، پانی نہیں لگا اتھے۔ باڑی نہیں کھانی۔ پہلے دوائی پانی ہے۔ اے رولا ہویا ہونا جی، پانی اپر چڑھی گیا، پانی اپر چڑھی گیا۔ اجے اوپر ہو گئی ہے، پوری نہیں ہوگی، پوری ہوگی۔ ہاں؟ پوری ہوگی۔ ارے گلی تو نہیں کہتا۔ یا جمار سی یا مک سی، او اتھوں تقریباً پوری ڈبی گئی ہے۔ باقی سائیڈ پر پانی جڑا ہے، او کافی تیز رفتار نال اچھنا پیا اور لگاتار جڑا پانی آ ڈیم نا پانی تکنے دے آئے۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو، جڑا ڈیم نا پانی آ، او اتھا امب نے مقام پر آئی گیا۔ اے جڑا اپر نالا سا، اس نالے اچ تساں تکی سکنے ہو، جھگی نے جڑا کمرہ سا، او نیچے ٹہی پیا۔ پانی زیادہ اپر ہائیٹ پر جڑا آیا تے جگہ گلی گئی ہے۔ تے اس سائیڈ پر جگہ جڑی اے وی ترٹی گئی ہے۔ تساں نظر اچھنا ہوسی۔ تکی سکنے ہو، اے جا نالا اپری سائیڈ پر اچھنا جڑا ڈیم ہی جانا سا، اس نے جو پانی بہت سپیڈا نال اچھنے نی وجہ تھی نالے ڈیم نا پانی چھلیاں مارنا رہیا۔ جڑے اے اپری جگہ سی ساری ترٹی نیچے آئی گئی ہے۔ تے اس کے بعد تساں تکی سکنے ہو اگے آ بھائی ہور مچھیاں شچھیاں وی لبھنے پے۔ کیونکہ پانی اپر اچھنے نی وجہ تھی مچھیاں زیادہ اپر اچھنیاں پیاں۔ تے پھر اتھا اے جال مارنے تے مچھیاں جڑیاں او جالا اچ پھسی جانیاں ہیاں۔ تساں پتہ ہے جلا پانی جس سائیڈ پر اچھنا ہووے، اس سائیڈ پر مچھیاں زیادہ جانیاں۔ نالے تساں پتہ ڈیم نا پانی اپر جایا تے اے مچھیاں جیڑیاں او خوراک حاصل کرنے ماریاں اپر اس طریقے نالے جانیاں، جے خوراک کوئی ملی جا کھانے آستے، تے او اس طریقے اپر ہی اچھنیاں، پھر جالاں وچ پھسی جانیاں۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو پانی کس طرح سپیڈا اپر اچھنا اور چھلیاں مارنا پیا۔ اے نظر اچھنا ہوسی، اوئے ماڑا فون وی سجی گیا تے۔ ناظرین، ماڑا فون ہی سجی گیا، 1 منٹ میں فون ہی نال پونجی پینا۔ تساں تکی سکنے ہو کتنے سپیڈا پانی اپر اچھنا اور آنی نال بجنا آ۔ کافی زیادہ پانی اپر سپیڈا اچھنا آ، کیونکہ حالانکہ پیپ انہاں کھولی چکے ہیں، مگر پھر بھی جیڑا ہے نا پانی، بارشاں زیادہ ہونیاں، پانی زیادہ اچھنا پیا۔ اے وی پانیاں وچ ہے۔ او اگے تک، اے سارا ایریا جتنے وی سامنے جیڑے پار گھر ہے، اے وی پانیاں وچ آئی گئے۔ اور باقی تکیا جائے تے پانی جیڑا بڑی سپیڈ نال اچھنا پیا، جیسا کہ تکی سکنے چھلیاں مارنا پیا، تکی سکنے ساں۔ پانی سپیڈ نال اک اپر اچھنا وی ہے، کیونکہ پانی کھولیا ہوا تاں ضرور ہے، پر جیڑی پانی نی مقدار ہے، او اچھنا زیادہ ہے، کیونکہ بارشاں زیادہ ہونیاں پیاں، اس وجہ سے۔ ہاں جی ناظرین، تساں تکی سکنے ہو، پانی جیڑا کس طرح سپیڈ وچ اپر اچھنا پیا، تساں نظر اچھنا ہوسی۔ اس کے بعد تساں او دسنے آں جیڑا مکان آ، او دا اس مکانے نال بالکل پانی تقریباً کنے اس اپر آ، ادھا کنا یعنی نصف وچ ہونا پیا۔ پہلے پانی بڑا زیادہ ہائٹ پر سا۔ اے جیڑے اے جگہ تساں نظر اچھنی، پہلے پانی اس جگہ، اجے وی تساں تکی سکنے ہو کتنا سپیڈا ہی پانی پھر اپر اچھنا پیا۔ او تساں مکان نظر اچھنا ہوسی، اے اس ٹائم پانیاں وچ اے وی ڈبیا وا۔ او چاٹ تساں نظر اچھنے ہوسن، کیونکہ بارش نا دوبارہ پھر موسم بننا، صبح نی خیر دھپ رہی ہے، ہن پھر جیڑا نا جھڑ شڑ پئی گیا۔ اللہ خیر کرے، نہ بارش ہوئے تاں بہتر آ۔ اگوں کنڈی تیاں تے کون جانی؟ مشکل ہے ایسا لگنا، لگی جانا کوئی۔ جال مار نہیں دینے۔ نہ، مارنے تاں ہے نا، جا ٹھیکیدار نہیں بڑے۔ او تاں مارنے نا۔ ٹھیکیدار پہلی داری بڑسن نا، عام لوک وی مارنے نا۔ ٹھیکیدار بڑی کے پھر جال نہیں مارنے، ڈوراں شکار کری سکنے، جالاں پر نہیں کرنے۔ ڈوراں میں قسمت نی گل ہونی۔